السلام عليكم ورحمة الله. عاملين يا جماعة؟ يا رب تكون بخير. النهاردة رجعنا تاني لتعليم اللغة البنغالية بنطق العربي. ومرة اللي فات هنا عملنا 2 أو 3 الفيديوهات، كل دي على فعل ماضي. وبرضو دي المصدر، هنا كنا درسنا المصدر دي الجلوس يعني بوشها. وبعدين الوقف يعني مصدر، الوقف مصدر يعني دارانو. كل شيء هنا درسنا. والنهاردة إن شاء الله هنعمل من هنا العمل. العمل يعني المصدر، العمل يعني কাজ করা، يعني أي شغل مثلا কাজ করা। العمل يعني কাজ করা، كألف زا কাজ করা، كاف ألف يعني كاف ألف كاف واو رو ألف করা، কাজ করা، কাজ করা، هكذا العمل. يلا نبدأ بسرعة عشان هنا عرفنا كل شيء كتير إن شاء الله. لكن النهاردة يعني شوية زيادة برضو إن شاء الله هتفهم شوية شوية. عمل، عمل يعني واحد رجل أو واحدة البنت هي عملت أو هو الرجل عمل. عمل أي حاجة عمل. عمل সে কাজ করছে। عمل সে কাজ করছে। عمل সে কাজ করছে। কাজ করছে। عمل. العمل، العمل يعني مصدر، اسمها يعني معناها কাজ করা. شفت কাজ করা منها احنا أخذنا কাজ কর، دي أخذنا من المصدر. ودلوقتي هنا نصرف يعني اسمه دي نعمل زي منصرف، يعني يعني ننصرف تصرفات. طيب من عمل، عمل، عملوا، هكذا الأشياء. طيب من عمل مصدر، العمل مصدر معناها كاسكورا. ومن كاسكورا هنا أخذنا كاسكور، بعدين سي يعني حد رجل أو حد واحدة البنت. عمل شيء كاسكور سي، عمل شيء কাজ করছে। সে কাজ করছে يعني فيها اتنين، إما رجل إما بنت. بعدين عملا ده 3 غائب. عملا তারা দুজনে কাজ করছে। তারা দুজনে কাজ করছে। তারা দুজনে কাজ করছে। আমালা তারা দুজনে কাজ করছে। আমালা তারা দুজনে কাজ করছে। আমালু তারা সবাই কাজ করছে। আমালু তারা সবাই কাজ করছে। তারা সবাই কাজ করছে। দিলাশিয়া লাজিম বিল ইশারা, তারা, তারা সবাই কাজ করছে। তারা সবাই কাজ করছে। তারা সবাই কাজ করছে। هكذا الأشياء. أول 3 আমালা সে কাজ করছে। আমালা তারা দুজনে কাজ করছে। আমালু তারা সবাই কাজ করছে। والآن احنا نيجي يعني دي أنا تكلمت مذكر ومؤنث مع بعض. ودلوقتي هنا جينا على الحاضر. حاضر يعني أنا وأنت وشنا مع بعض كده، برضو مذكر مؤنث فيها 2 مع بعض موجود، لكن هنا شوية زيادة موجود، هتفهم إن شاء الله. عملت، عملت يعني أنا أقول قدامي موجود حد أقول لك، أقول له عملت. عملت তুমি কাজ করছো। তুমি কাজ করছো। عملت তুমি কাজ করছো. هنا عرفنا من زمان دي كل الأشياء سي ده للإيه للغائب، واسمه دي حاضر سو، ومتكلم سي، هكذا سي سو سي. والآن واحد كلمة واحد يعني اسمه دي واحد يعني كلمة تاني جاء، يعني ده اسمها بس يجي في اسمه دي في الحاضر، بس في الحاضر يجي في الحاضر ومتكلم، مش يجي خالص، مش يجي بالكلمة اسمه دي في الغائب. غائب بس سي، غائب في كل مكان سي، يعني غائب في كل مكان سي سي معلش في كل مكان سي. مثلا কাজ করছে তারা দুজনে কাজ করছে। তারা সবাই কাজ করছে। كل شيء سي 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 حاجات دي الاشياء في الغائب. واحنا نتكلم دلوقتي احنا خلصنا سي يعني كل شيء يعني غائب. هنا نتكلم على حاضر، دي حاضر مثلا. هنا نتكلم عن حاضر. حاضر هنا عرفنا سو، كل سو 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 حاجات كل شيء على حاضر. لكن دلوقتي شوية زيادة، شوية يزيد واحد كلمة، ده اسمها ايه؟ دي تومي كاس كورسو. هنا عرفنا من زمان دي، لكن دلوقتي معها نتكلم تومي كاس كورسيلا. كورسيلا تومي كاس كورسيلا. هنا موجود تومي كاس كورسو، سو أو سيلا. سو هنا سو موجود اهو، هنا موجود سو، أنا عملت فيما بعد دي سو، وهنا سيلا.
يعني بس هنا نتكلم شوية زيادة. إما نتكلم তুমি কাজ করছো, إما نتكلم তুমি কাজ করছিলা. তুমি কাজ করছো. دي الكلمة مثلا قبل شوية أنت عملت حاجة أقدر أتكلم তুমি কাজ করছো. مثلا عدى ساعة نقدر نتكلم তুমি কাজ করছিলা. أي حاجة. مثلا তুমি কাজ করছিলা. مثلا أنت عملت الطبخ. يعني أنت عملت الطبخ. مثلا أنت عملت الطبخ. مثلا أنا عملت طبخ النهارده. نقدر نتكلم لحد তুমি রান্না করছো. তুমি রান্না করছো. دي রান্না করছো. রান্না করা يعني الطبخ. الطبخ دي مصدر. রান্না করা دي برضو معناها يعني أصلي. معنى الأصلي. لكن عندما يجي مثلا الطبخ مصدر نحن نعمل فعل ماضي إن شاء الله هنفهم. لكن دلوقتي بس مش لازم نمشي بس نقول مثال مثلا يعني حد طبخ يعني أنت عملت الطبخ. مش نتكلم طبخ نتكلم هو مثلا مصدر طبخ. هو الطبخ مصدر. عملت الطبخ. أنت عملت الطبخ. هكذا الأشياء لو نتكلم يعني তুমি রান্না করছো. أنت عملت الطبخ. তুমি রান্না করছো. مثلا هو اسمه دي هو طبخ قبل 5 دقيقة. نقدر نتكلم তুমি রান্না করছো. তুমি রান্না করছো. أنت طبخت. أنت عملت الطبخ. لكن لو أنا أتكلم أنت عملت الطبخ بارح. نقدر نتكلم তুমি بارح يعني গতকালকে. তুমি গতকালকে রান্না করছিলা. يعني سو مثلا يعني حوالي 10 15 نص ساعة ساعتين حاجات كده احنا نتكلم سو. لكن سلا كورسيلا دي الاشياء نقدر نتكلم اسمها دي في الماضي. يعني في الماضي برضو نقدر نتكلم في الماضي مثلا يوم قبل يوم قبل يومين قبل 3 أيام قبل 4 أيام حاجات كده برضو نقدر نتكلم سو كمان سلا. لكن هنا نستخدم كثير سو. كل شيء هنا كل مكان نتكلم سو هكذا الأشياء. أنت قميسو يعني أنت نمت. تومي قميسو تومي كايسو تومي مارسو يعني ضرب. يعني هو ضرب أو أنت ضربت هكذا الأشياء. تومي مارسو تومي ঘুমাইছো তুমি খাইছো هكذا الأشياء. برضو نقدر نتكلم تومي مارسيلا تومي ঘুমাইছিলা تومي খাইছিলা حاجات كده. كل شيء نتكلم. طيب يعني أنا أتكلم بس للعرف يعني لتعرف كل شيء. مثلا لو حد يتكلم قدامك على طول تقدر تفهم سو ولا سيلا. كل شيء تقدر تفهم. بس بخاطر دي النهارده أخذت ده زيادة. مثلا أنت عملت. أنا عملت. تومي কাজ করছো. واحد تقدر تتكلم وكمان تاني تتكلم تومي কাজ করছো. تومي কাজ করছো هكذا الأشياء. يعني إما تقدر تتكلم تومي কাজ করছো وإما تقدر تتكلم تومي কাজ করছিলা. اتنين مع بعض تقدر تتكلم بأي حاجة تقدر تستخدم. لكن أحسن حاجة إيه سو. أحسن حاجة سو مثلا النهارده من الصبح حتى الليل نقدر نتكلم على سو. لكن لو بارح تتكلم برضو تقدر تتكلم سو برضو تقدر تتكلم سيلا. لكن أحسن سيلا. بعد أنت قميت سيلا مثلا ঘুমানো. هنا مصدر مثلا الوقف يعني দাঁড়ানো. লাও নাতাকাল্লাম হেনা তুমি গতকালকে দাঁড়াইছিলা. তুমি গতকালকে দাঁড়াইছিলা. গতকালকে يعني بارح. هنا ان شاء الله هنفهم. هنعرف. انا عملت واحد فيديو فيها موجود مثلا يوم السبت يوم الاحد يوم الاثنين كده. وبرضه يناير فبراير مارس هكذا الاشياء ان شاء الله هنفهم. هنعرف ان شاء الله في فيديو تاني. طيب بارح يعني গতকালকে ঘুমাইছিলা. গতকালকে ঘুমাইছিলা. ঘুমানো يعني المصدر من النوم. نوم يعني ঘুমানো. طيب ঘুমাইছিলা يعني بارح. مثلا انت نمت بارح. তুমি গতকালকে ঘুমাইছিলা هكذا الاشياء هنا نستخدم. طيب هنا نقدر نستخدم سو او سيلا اثنين مع بعض مش مشكلة. طيب عملت তুমি কাজ করছো او তুমি কাজ করছিলা. আমালতুমা তোমরা দুজনে কাজ করছো. তোমরা দুজনে কাজ করছো. আমালতুমা তোমরা দুজনে কাজ করছো. يعني انتم اشتغلتم اثنين مع بعض. তোমরা দুজনে কাজ করছো. আও نقدر نتكلم তোমরা দুজনে কাজ করছিলা. آخر করছিলা أو করছো اثنين مع بعض نقدر نتكلم. انتم أي الأشياء يسهل لكم تقدر تتكلم مع الناس. আমালতুমা তোমরা দুজনে কাজ করছো. আও তোমরা দুজনে কাজ করছিলা.
আমাল তুমা তোমরা দুজনে কাজ করছো, আও তোমরা দুজনে কাজ করছিলা। ওয়াতানি আমাল তুম জামা আমাল তুম তোমরা সবাই তোমরা সবাই কাজ করছো, যাই মা এখানে আরিফ না কাজ করছো, তোমরা সবাই কাজ করছো বাস এখানে নাতাগয়ের নাহার দা বাস কাজ কর দি বাস এখানে নাতাগয়ের কাজ করা يعني ده مصدر دي مصدر معنى المصدر কাজ করা لكن بس هنا نتكلم النهارده কাজ কর في مكان কাজ করছে في مكان কাজ করছিলা او কাজ করছো حاجات دي الاشياء عشان النهارده مصدر العمل ومعنى العمل اسمها কাজ করা هكذا طيب عملتم তোমরা সবাই কাজ করছো وهنا زيادة তোমরা সবাই কাজ করছিলা إما কাজ করছো إما কাজ করছিলা اتنين مع بعض لو تتكلم برضه هم هيفهم لو انت تتكلم مثلا على عشان انت مثلا اسمه ده أجانب وتتكلم مع أي البنغالي مثلا তুমি ঘুমাইছিলা তুমি কিছুক্ষণ আগে ঘুমাইছিলা برضه مش مشكلة কিছুক্ষণ আগে এখানে আরফ না কিছুক্ষণ আগে কুল্লা সে আগে يعني قبل পরে يعني بعد কিছুক্ষণ আগে يعني قبل شوية মানে কিছুক্ষণ পরে يعني بعد شوية هكذا طيب لو نتكلم কিছুক্ষণ আগে তুমি ঘুমাইছিলা يعني انت نمت قبل شوية قبل قليل قبل شوية انت نمت نقدر نتكلم কিছুক্ষণ আগে ঘুমাইছিলা هكذا ليش مش مشكلة أو ঘুমাইছো কিছুক্ষণ আগে তুমি কিছুক্ষণ আগে ঘুমাইছো أو তুমি কিছুক্ষণ আগে ঘুমাইছিলা برضو نقدر نتكلم أنا أتكلم بسرعة كده عشان هنا مكتوب كل شيء موجود وبرضو يعني إن شاء الله شوي شوي هنفهم كله طيب أول ثلاثة هنا حاضر نتكلم عملت তুমি কাজ করছো أو তুমি কাজ করছিলা আমালতুমা তোমরা দুজনে কাজ করছো আও তোমরা দুজনে কাজ করছিলা আমালতুম তোমরা সবাই কাজ করছো আও তোমরা সবাই কাজ করছিলা هكذا ودلوقتي هنا نتكلم على متكلم يعني متكلم يعني أنا أو نحن هكذا نتكلم إيه আমি কাজ করছি আমি কাজ করছি زي كل مرة هنا نتكلم عملت আমি কাজ করছি لكن شوية زيادة هنا করছিলাম আমি কাজ করছিলাম আমি কাজ করছিলাম هكذا وعملنا دي نحن دي برضو في اسمه دي متكلم نتكلم আমরা সবাই কাজ করছি আমরা সবাই সবাই বলতো কুল্লু মা বাদ يعني জামিআন আমরা সবাই কাজ করছি আও আমরা সবাই কাজ করছিলাম আমরা সবাই কাজ করছি আও আমরা সবাই কাজ করছিলাম يلا دلوقتي شوية اسمه نراجع مع بعض يعني مراجعة نعمل مراجعة تاني أول ثلاثة دي غائب نتكلم ما فيش حاجة نتكلم زيادة غير سي بس يعني سي كده أولا عمل সে কাজ করছে সে কাজ করছে সে كل شيء نتكلم في الغائب نتكلم সে আমালা সে কাজ করছে আমালা তারা দুজনে কাজ করছে তারা দুজনে কাজ করছে আমালু তারা সবাই কাজ করছে তারা সবাই কাজ করছে আমালু আমালা আমালা আমালু আমালা তারা يعني সে কাজ করছে আমালা তারা দুজনে কাজ করছে আমালু তারা সবাই কাজ করছে هكذا الأشياء أنت يعني إن شاء الله تحفظها وكده بعدين عملت ده في الحاضر عملت তুমি কাজ করছো بس هنا شوية يزيد তুমি কাজ করছিলা দিল্লি بس يزيد তুমি কাজ করছো ও তুমি কাজ করছিলা هكذا بعدين عملتما তোমরা দুজনে কাজ করছো তোমরা দুজনে কাজ করছো আও নাতাকাল্লাম তোমরা দুজনে কাজ করছিলা তোমরা দুজনে কাজ করছো আও নাতাকাল্লাম তোমরা দুজনে কাজ করছিলা هكذا الأشياء بعدين عملتم তোমরা সবাই কাজ করছো তোমরা সবাই কাজ করছো আও নাতাকাল্লাম তোমরা সবাই কাজ করছিলা তোমরা সবাই কাজ করছিলা নাতাকাল্লাম তোমরা সবাই কাজ করছো আও নাতাকাল্লাম তোমরা সবাই কাজ করছিলা هكذا بعدين في الاسم دي في المتكلم نتكلم عملت আমি কাজ করছি আমি يعني আমি আনা নাফসি আমি কাজ করছি আও আমি কাজ করছিলাম আমি কাজ করছিলাম ও بعدين تاني عملنا نتكلم আমরা সবাই কাজ করছি আমরা সবাই কুল্লু মা বাদ আমরা সবাই কাজ করছি
আও নাকদির নাতাকাল্লাম জিয়াদা, আমরা সবাই কাজ করছিলাম, আমরা সবাই কাজ করছিলাম. طيب اخوانا احنا خلصنا الفيديو اليوم ان شاء الله. هنرجع تاني في فيديو تاني جديد ان شاء الله. وبرضو بكره ان شاء الله هنتكلم عن الفتحة مصدر، المصدر الفتحة. يعني انا حطيته مثلا 4 5 6 7 مصادر عشان كلها انت هنا لو نتكلم في فعل اسمه دي في فعل ماضي، برضو بعد ما نخلص فعل ماضي نتكلم في حاضر، حاضر ومستقبل، وبعدين نتكلم عن الامر. يعني ان شاء الله بعدين 3 مع بعض ان شاء الله هنا هنحفظ. عشان اول واحد لو مثلا انا افهمك فعل ماضي كده، فعل مضارع كده، فعل امر كده، ممكن 3 مع بعض هتخلط، يعني هتغلط مع بعض، يكون كشري اخيرا، يعني مش تقدر يعني تستفيد خالص كده. اول واحد فعل ماضي حفظتم، بعدين فعل مضارع حفظتم، بعدين فعل امر كده. إيه 3 لو نتكلم في مكان ان شاء الله مش هتغلط مع بعض، يعني مش يعني مش يكونوا مخلط. طيب يا اخواني احنا خلصنا اليوم ان شاء الله، هنرجع تاني في فيديو تاني جديد ان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.